قال: بعث إلى نسيبة الأنصارية بشاة۔ اے ہمے بی بی ایں ام عطیہ یا دگری، بلے اے بی بی ہم چہ حضرات انصار رضوان اللہ علیہم اجمعین نسل و قوم ہے۔ اے لفظ نسیبہ ہم ہستے، نصیبہ ہم ہستے، دوئیں لفظ ہستے۔ اے بی بی گورا یک پسی جونی دیم دیگ بو۔ فأرسلت إلى عائشة منها۔ اے بی بی نسیبہ رضی اللہ عنہا چہ ہمے گوشتا، چہ ہمے پسے گوشتا کہ ارا دیگ بوتت، باریں صدقہ یت، باریں زکات یت، باریں چے یت۔ اے بی بی پہ حضرت عائشہ رضی اللہ عنہا یک ونڈے دیم the. یک ونڈے، یک حصہ چہ ہمے گوشتا دیم the پہ بی بی۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم وقتی کہ لوگ آہت، واہگتی کہ چیزے اللہ نصیب بکن، خوراکی چیزے برسی۔ فقال النبي صلى الله عليه وسلم: عندكم شيء؟ بی بی عائشہ رضی اللہ عنہا گورا آت، فرمانی کو کہ باریں شمے گورا چیزے ہا ورگی؟ فقالت: لا یا رسول اللہ، دگہ چیز نہیں، إلا ما أرسلت به نسيبة من ذلك الشاة۔ ہمے پسے کہ آرا صدقہ رستت، چک معلوم بی کہ زکاتی پسی بی۔ ہمے کہ آرا رستت، یکی از زکات حسابا یک پسی داتت، چہ ہما یک گوشتی دیمی داتا، آ ہستیں۔ فقال: هاتي۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ دیر مکن، زوت بیاری۔ فقد بلغت محلها۔ فقد بلغت محلها۔ اے گوشت کہ کجا رسگی، ہمود سر بوتا۔